ایدگا روچا یحییٰ گوتی دو مریدا اوشتاتگا وحدی یحییٰ یا عیسیٰ دیست کہ چعودہ گوزگائیں گوشتی ایشنت خدائے گوراند آ دوئیں مریدائیں حبر اشکت او عیسیٰ رندہ روان بوتن عیسیٰ چک ترین تو ہر دوئیں نی دیستن کہ آئیے رندہ آیا گا آنت جوستی کرت شما چی لوٹت گوشتش ربی بزاں او استاد تئی جاگا کجائیں گوشتی بیائے تو بیچارت گڑا آدویں شوتن تو دیستش کے کجا نشتگ اور روچے پشکپتگیں بہرا ہمائی کرا منتنت بیگائے وحدت یحییٰ حبرانی اشکنگا رند چائی دوئینا کہ عیسیٰ رندش گپت شوتاں یکی شمون پتروس برات اندریاست آئیے پیسرا وتی برات شمون ودی کر تو گوشتی ما مسیح در گیتک رندائی شمون عیسیٰ کرا برت عیسیٰ شمون چارے تو گوشتی تو شمون یوحنا چوکے بلے نون تئی نام کائپا بیت کائپا مانا پتروس بزن تلارنت پیلیپوس و نتنائیل ایدگا روچا وحدی عیسیٰ وتی دلا گوشت کے جلیل دمگا بروت پیلیپوسی درگیت کو گوشتی منی رندگیریا بکاں پیلیپوس ہم پتروس و اندریا سے ڈولا چا بیت سیدہ شہر مردمانت پیلیپوس ہم شو تو نتنائیل شوہاس کر تو گوشتی ما ہما کس دستگو در گیت کا کہ موسیٰ یا تورات تہا آئیے مستاق داتگ و آدھگے نبیاں ہم آئیے باروا گوشتگ آ عیسیٰ ناصری اسو پہ چوکیں نتنائیل اگوں آئیے گوشت چا ناصرہ ہم شرین چیزی در کب تکنت پیلیپوسا گوشت بیاو بچار وحدی عیسیٰ یا نتنائیل دیست کے دیم پائیا پیدا کیں گوشتی ای تچکیں بنی اسرائیلی کے دلا ہچ پے میں مندر و رپ کی مان نیست نتنائیل جست کرت تو منن چکو جا زانے عیسیٰ آئیے پسوا گوشت چا آ وحدہ پیسر کے پیلیپوس ترا توار کرت من ترا ہما وحدہ دیست کے انجیر درچکے چیرا آتے نتنائیل گوشت او استاد تو خدائے چوکے تو اسرائیل بادشاہ ہے عیسیٰ پسفداد پمش کا ایمان تاورت کے منگوشت ترا انجیر درچکے چیرا دستگوں چائی چیزاں مستری نہ گندے گڑگوں آئیے گوشتی شمارا راستی نہ گوشاں دیم تیرا آسمانا پچا گندت او خدائے پرشتک دیم پا انسان چکا کہ منا جہل و برز کائن تو روانت